बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम रब्बि यस्सिर वला तुअस्सिर वतम्मिम बिल खैर वल्यौम सनदरुस इंशाअल्लाह दरसन जदीदन वहादा हुवा दर्स हौला अल कलाम वहादा दर्स तहत अल वहदा अत्तासिआ बिउनवान अल जव्व। जय्यद सनतदर्रबु फी हादा दर्सी अला तबादुलिल हिवारी मअ ज़ुमलाइना व कज़ालिका तबादुलिल हिवारात वल अस्इला वल अजविबा नतदर्रबु फी हादा दर्स इंशाअल्लाह। फकूनु मुस्तअद्दीन जय्यदन वंज़ुरू इला हादिहि तदरीबात अव्वलन व इला हादिहि सुवर जय्यदन व बअद ज़ालिक नतदर्रबु इंशाअल्लाह विफ़क़ हादिहिल अम्सिला अल मौजूदा अमामना अला शाशा। उन्ज़ुरू हुना उन्ज़ुरू जय्यदन हुना अमाम अस्सुवर उन्ज़ुर मक्तूबुन हुना सलासा कलिमात मक्तूबुन हुना सलासु कलिमातिन लंदन बारिदुन खम्सुन लंदन बारिदुन व खम्सुन। अल मुसन्निफ कव्वन अल हिवार मिन हादिहिल कलिमात अस्सलासा मिन हादिहि अल कलिमात अस्सलासा। मन कव्वना अल मुसन्निफ कव्वन अल हिवार मिन हादिहिल कलिमात अस्सलासा व अजराहा बैन अत्तालिबैनि। फ़क़ाल तालिब अल-अव्वल कैफ़ अल-जव्वु फ़ी लंदन। अजाब अत्तालिब अत्तानी अल-जव्वु बारिदुन जिद्दन फ़ी लंदन। फ़सअल अत्तालिब अल-अव्वल व क़ाल कम दरजतुल हरारतिल आना। अजाब अत्तालिब अत्तानी व क़ाल दरजतुल हरारतिल आना खम्सुन। व अला हादल मिसाल नतदर्रबु हौला हादिहिल कलिमात व हौला हादिहिल कलिमात हौला हादिहिल कलिमात हौला हादिहिल कलिमात। जय्यद फकूनु मुस्तअद्दीन जय्यदन। हल अंतुम मुस्तअद्दून? नअम नहनु मुस्तअद्दून। जय्यद हसनैन उन्ज़ुर इला हादिहिस सूरा व इला हादिहिल कलिमात जय्यदन। मक्तूबुन तहत हादिहिस सूरा अल जज़ाइर मुअतदिलुन अशरुन। अना अत्तालिबुल अव्वल व अंत अत्तालिबुत तानी। जय्यद अना अत्तालिब अल अव्वल अस्अलुका कैफ़ल जव्वु फ़िल जज़ाइर। अल जव्वु मुअतदिलुन फ़िल जज़ाइर। जय्यद कम दरजतुल हरारतिल आना। दरजतुल हरारतिल आना 20 عشر جيد أحسنت يا حسنين. والآن حمد لله انظر إلى الصورة وانظر إلى هذه الكلمات المكتوبة تحت الصورة. الرياض ضافئ 20. أنا الطالب الأول، أنا صديقك وزميلك، وأنا بمثابة الطالب الأول وأنت بمثابة الطالب الثاني. جيد. أنا أسألك الآن كيف الجو في الرياض؟ الجو دافئ في الرياض. جيد. كم درجة الحرارة الآن؟ درجة الحرارة 20. أحسنت بارك الله فيك ممتاز 10/10. والآن جاء دور أم كلثوم انظري إلى الصورة وانظري إلى هذه الكلمات المكتوبة تحت الصورة. مكة حار 40. أنا زميلك. جيد. أسألك الآن كيف الجو في مكة؟ الجو حار جدا في مكة. كم درجة الحرارة الآن؟ درجة الحرارة الآن 40. ما شاء الله بارك الله فيك. نقول درجة الحرارة لا نقول درجة الحرارة بل نقول درجة الحرارة. الراء مفتوحة. درجة الحرارة. جيد. أمرين انظري إلى هذه الصورة وانظري إلى هذه الكلمات المكتوبة تحتها. تونس معتدل 10. أنا زميلك وأنا بمثابة الطالب الأول وأنت بمثابة الطالبة الثانية. جيد. أنا أسألك كيف الجو في تونس؟ أجيبي ردي.
بارد. الجو جدا. معتدل في تونس. نعم، الجو معتدل في تونس. كم درجة الحرارة الآن؟ درجة الحرارة الآن 10. ما شاء الله، بارك الله فيك يا أمرين. والآن أغلق المائك وانظروا إلى هذا التدريب. هذا هو التدريب الثاني. مكتوب هنا تبادل الحوار مع زميلك كما في المثال. إذن سنتبادل الحوار فيما بيننا وأنا أكون زميلكم. جيد. كيف نتبادل الحوار؟ كما هنا مكتوب، انظر هنا مكتوب تحت الصورة لندن وتونس. جيد. المصنف كون الحوار حول هاتين الكلمتين لندن وتونس، وكذلك نحن نكون الحوار وندير الحوار وفق هذا المثال كما نرى لندن وتونس. هذا هو لندن وهذه هي تونس. هذه هي لندن وهذه هي تونس. جيد. أنا الطالب الأول وأنت الطالب الثاني يا حسنين. هل سنقضي العطلة في لندن؟ هل سنقضي العطلة في لندن؟ لا، سأقضيها في تونس. هل ستقضي؟ جيد. لماذا ستقضي العطلة في تونس؟ الجو بارد جدا في لندن ومعتدل في تونس. جيد، ما شاء الله، بارك الله فيك، أحسنت. والآن جاء دور أم كلثوم. أم كلثوم جاء دورك الآن، كوني مستعدة. انظري هنا، انظري هنا، انظري هنا. ماذا مكتوب هنا؟ مكتوب تحت الصورة الرياض المدينة. انظري إلى الصورة وانظري إلى المكتوبة تحتها. المكتوب تحتها الرياض والمدينة. إذن أنا أسألك، هل ستقضين العطلة في لندن؟ أنت مؤنث لذا أقول ستقضين. هل ستقضين العطلة في لندن؟ لا، سأقضيها في المدينة. لماذا ستقضين العطلة في المدينة؟ الجو بارد في الرياض ومعتدل في المدينة. ما شاء الله، بارك الله فيك، عظيم، أحسنت، رائع. والآن جاء دور حمد الله. حمد الله، انظر إلى الصورة، إلى الأهرامات والمكتوب تحتها. ماذا مكتوب تحت الصورة؟ مكتوب تحت الصورة النيجر مصر. جيد. أنا أسألك، هل ستقضي العطلة في النيجر؟ لا، سأقضيها في مصر. في مصر. لماذا ستقضي العطلة في مصر؟ لماذا؟ الجو بارد في نيجر في النيجر ومعتدل في مصر. في مصر. جيد، أحسنت، بارك الله فيك يا حمد الله. والآن جاء دور أمرين. انظري إلى الكعبة المشرفة وإلى هذه الصورة، وانظر إلى المكتوب تحت الصورة. ماذا مكتوب هناك تحت الصورة؟ مكتوب الخرطوم المكة. خرطوم هي عاصمة السودان. خرطوم هي عاصمة السودان. جيد. أنا أسألك، هل ستقضين العطلة في الخرطوم؟ لا، سأقضيها في مكة. لماذا ستقضين العطلة في مكة؟ الجو بارد في خرطوم ومعتدل في مكة. ما شاء الله، بارك الله فيك، أحسنت يا أمرين. الآن أغلق المائك. يا أيها الإخوة الأفاضل، انظروا إلى التدريب الثالث. مكتوب هنا تبادل الحوار مع زميلك كما في المثال. إذن سنتبادل الحوار فيما بيننا. كيف سنتبادل؟ سنتبادل الحوار وفق هذا المثال. أين سنقضي عطلة الأسبوع؟ المثال هنا، أين سنقضي عطلة الأسبوع؟ قال الطالب الثاني نذهب إلى عمان. فقال الطالب الأول عمان بعيدة، نذهب إلى مكة. فقال الطالب الثاني فكرة طيبة، نذهب إلى مكة. كون الحوار
المصنف حول هذه الكلمات الموجودة هناك تحت الصورة عطلة الأسبوع عمان مكة، وكذلك نحن ندير الحوار حول هذه الكلمات الموجودة هنا، حول هذه الكلمات موجودة هنا، الكلمات حول هذه الكلمات. جيد. نعم. أولا حسنين، هل سنقضي عطلة الربيع في عطلة الربيع؟ أين سنقضي عطلة الربيع؟ أين سنقضي عطلة الربيع؟ الرياض بعيدة، نذهب إلى المدينة. فكرة طيبة، نذهب إلى المدينة. جيد ما شاء الله، بارك الله فيك. أم كلثوم، هل سنقضي عطلة الصيف في النيجر؟ نذهب إلى النيجر. أين سنقضي عطلة الصيف؟ أين سنقضي عطلة الصيف؟ نذهب إلى النيجر. نيجر بعيدة، نيجر بعيدة، نذهب إلى الأردن. فكرة طيبة، نذهب إلى الأردن. ما شاء الله، بارك الله فيك. لقد جاء متجول بائع متجول فشوش ذهني، وخرب ذهني وقطع علي الفكرة، فقلت ما قلت. والآن جاء دور حمد الله. حمد الله، انظر إلى الأحرامات، إلى الصورة. هناك مكتوب عطلة الربيع باكستان مصر. فأنا أسألك، أين سنقضي عطلة الربيع؟ أين سنقضي عطلة الربيع؟ باكستان. نذهب إلى باكستان. باكستان بعيدة، نذهب إلى مصر. فكرة طيبة، نذهب إلى مصر. جيد ما شاء الله، بارك الله فيك. تمرين، انظري. بعيدة دور. نعم بعيدة معناه دور. نعم مؤنث. نعم بعيد. نعم جد مذكر. بعيد معناه دور، بعيدة معناه دور، दोनों का माना होता है दूर, लेकिन बाईद मुज़क्कर के लिए और बाईदतुन मुअन्नस के लिए। जितनी भी कंट्रीज हैं सब बाईद बोले जाएं, बाईदतुन बोले जाएंगे, सब मुअन्नस होते हैं। जितने भी ममालिक हैं सब मुअन्नस इस्तेमाल होते हैं अरबी में, ठीक है, इल्ला माशाअल्लाह। चलिए, अमरीन, उन्ज़ुरी इला हाज़िही सूरा वल मक्तूब तहतहा उतलतु सैफी लंदन तुनिस। इज़न अना असअलुकी ऐना सनक़दी उतलतु सैफी? نذهب إلى لندن. جيد. لندن بعيدة، نذهب إلى تونس. ما شاء الله، بارك الله فيك وأحسن الله إليك. انظري هنا مكتوب هنا التدريب الرابع، تبادل الحوار مع زميلك كما في المثال. جيد. إذن سنتبادل الحوار فيما بيننا ونقول ونتدرب كما هنا مكتوب وكما هنا مثال موجود، يعني مثال وفق هذا المثال، نتدرب وفق هذا المثال. وهذا المثال حول هذه الكلمة فقط، السوق، حول هذه الكلمة فقط. وكذلك إن شاء الله نتدرب حول هذه الكلمة الشاطئ، البر، والمدرسة. جيد. الجامعة، السوق. جاء طالب إلى طالب آخر وقال هل نذهب إلى السوق الآن؟ فقال الطالب الثاني السماء تمطر. فقال الطالب الأول ماذا نفعل؟ أجاب الطالب الثاني وقال نبقى الليلة في البيت. فقال الطالب ونذهب غدا إلى السوق إن شاء الله. وكذلك نحن نتبادل الحوار فيما بيننا. جيد. نعم. حمد الله، حمد الله. أو الآن حمد الله، حمد الله، انظر هنا مكتوب الشاطئ. نعم. هل نذهب إلى الشاطئ الآن؟ السماء تمطر الآن. ماذا نفعل؟ نبقى الليلة في البيت. ونذهب غدا إلى السوق إن شاء الله. جيد. حسنين، انظر هنا مكتوب البر. هل نذهب إلى البر الآن؟ هل نذهب إلى البر الآن؟
إلى البر حار جدا. لا انظر هنا، نحن نتدرب وفق هذا المثال، نتدرب وفق هذا المثال. أين كنت؟ لم ترى ولم تركز جيدا. نتدرب وفق هذا المثال. انظر هنا جيدا، لقد تغيبت، أعتقد أنك كنت غائبا. هل نذهب إلى السوق الآن؟ وقال السماء تمطر. فقال الطالب الأول ماذا نفعل؟ فقال الطالب الثاني نبقى الليلة في البيت. فقال الطالب الأول نذهب غدا إن شاء الله. وهكذا نحن نتدرب هنا. جيد؟ نعم. هل نذهب إلى البر الآن؟ السماء تمطر. جيد. ماذا نفعل؟ نبقى الليلة في البيت. ونذهب غدا إن شاء الله. ونذهب إلى البر غدا إن شاء الله. جيد، بارك الله فيك. والآن أمرين انظري هنا، انظري جيدا. هل نذهب إلى المدرسة الآن؟ السماء تمطر الآن. ماذا نفعل؟ نبقى الليلة في البيت. جيد. ونذهب غدا إلى المدرسة إن شاء الله. إن شاء الله. أم كلثوم انظري هنا، الجامعة. جيد. هل نذهب إلى الجامعة الآن؟ السماء تمطر. ماذا نفعل؟ نبقى الليلة في البيت. جيد. ونذهب غدا إلى الجامعة إن شاء الله. إن شاء الله.